السلام علیکم گائز، میں ہاں محمد کاشف، تساں ݙیہدے میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے بسم اللہ پڑھ تے دا ولاگ کریندے سٹارٹ۔ تے جنہاں بھائی ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنے تے اڄ دی مزیدار ویڈیو کریندے ہیں سٹارٹ۔ تے پچھے تساں ݙیہدے پئے ہو گائز کہ اساں ہݨ زمین تے ٻیٹھے سے، زمین دے اے والے واڑ اساں کپ ݙتے سے۔ تے میں کہ کیوں نہ دوستیں کوں زمین دا ماحول وی ݙکھاؤں۔ تے کل دا اساں سارا ݙینہہ کم کریندے رہ ڳئے سے گھر دا۔ تے بس تساں کوں کیتے جیڑھا سین ہوئے تساں ضرور شیئر کریسوں۔ تے جیڑھا بھائی ہیں چینل تے نیو ہے، ساݙے چینل کوں سبسکرائب کرے تے کمنٹ وچ اپݨا نام تے۔ گائز، تساں ݙیہدے پئے ہو نا، اے والے سارے اساں او اتنے تک اساں کپ ݙتے سے۔ تے اے پرسوں اے توں ہی لا تے اتنے تک وی کپ ݙیسن۔ تے اے جنید مدنی صاحب دی زمین ہے پئی۔ تے گائز، جتھاں کھڑے سے اے جنید مدنی دی زمین ہے پئی۔ تے او ہے آیا تاں کائنی فی الحال تاں اے واڑ کپاݨ تے، لیکن او امسی تاں ولا تہاکوں ݙکھیسوں کہ او واڑ کیویں کپیندے تے کیا نہ کپیندے۔ تے اڄ ٻہوں مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ تے اڄ ڄلدے پئے سے کیتے وی، جیڑھا سین ہے تساں ضرور شیئر کریسوں۔ میں ہݨ اپݨی زمین تے آ ڳیا تے ݙیکھدے پئے ہو اے ساری زمین کپی پئی تے او پروں اے سامݨے گائز تہاکوں نظر آندا پیا ہوسی، اے توں پار جے نا جنید مدنی دی کپی پئی ہے تے اس جگہ تے ساری کپی پئی ہے۔ گائز، اڄ تاں ٹھڈی ٹھڈی ہوا تے تلے زمین کوں پاݨی لڳے پئے نا تے ٹھڈی ٹھڈی ہوا لڳدی پئی ہے تے ٻہوں اتھاں میں سمجھ کے ٹھڈی ٹھڈی ہوا لڳدی پئی ہے، سردی والی کار میکوں محسوس تھیندی پئی ہے۔ تے اے سامݨے تساں ݙیہدے پئے ہو نا بورنگ وی ہے پیا، اے اساں اپݨی زمین کول کھڑے سے نا تے او پچھے تے جنید مدنی دی ہے پئی۔ ہمارا نبی سب سے اعلیٰ، ہمارا۔ کون دیتا ہے دینے کو منہ۔ سبحانك اللهم وبحمدك، السلام، وآخر دعوانا الحمد لله رب العالمين. وما